بنتك تنوح ما تكلمها، لا تروح عنها، لا تروح عنها، لا تروح، لا تيتمها. بنتك تنوح ما تكلمها، فاقدة أمها وصبرها، والمحرم ينتظرها. ليلة القدر العظيمة غمضت عينك يا حيدر، والعقيلة الهاشمية مدمع بخدها تحدر، ترتجيك بنايحتها وعالهجر لا تظنها تقدر. تدري من بعد البتولة ثاكلة وكل ليلة تسهر، ترسم الروح فاجعة أمها، خوها مطروح يعتفر يمها، تبكي وينحب صبرها، والمحرم ينتظرها. عنها لا تروح، لا تروح، لا تيتمها، تيتمها. بنتك تنوح ما تكلمها، فاقدة أمها وصبرها، والمحرم ينتظرها. انت خيرت الوديعة منه كافل هل تريده، ولما اختارت ابو فاضل ونتك صارت شديدة، فكرك يتجسد يا ويلي مصرع ومصرع عضيده، واللي زيد نايباتك زينبك تبقى وحيدة. الوالي مذبوح تعاين بهمها، المن تبوح تسعر خيامها، تبتدي رحلة أسرها أسرها، والمحرم ينتظرها. عنها لا تروح، لا تيتمها، بنتك تنوح ما تكلمها، فاقدة أمها وصبرها، والمحرم ينتظرها. المحرم ينتظرها بالسبي وذبح النجابة، تنادي باسمك يا ذخرها. يا علي وماكو إجابة، والشمر يحدي ضعنها من بعد ذيك المهابة. يدخلوها بالمجالس تقعد بوسط الخرابة. تمتي الجروح وانت بلسمها، النبي نوح صعبة يفهمها، حارت أفكاره بأمرها، والمحرم ينتظرها. عنها لا تروح لا تيتمها، بنتك تنوح ما تكلمها.